Donc, أول حاجة باش نبداو بالشابيتر espace vectoriel, ok? Donc, باش نشوفو premièrement sous-espace vectoriel. بلي سكروا لي ميكرو واللي عنده une question ينجم يحل الميكرو يسأل, ok? بي donc باش نبداو بال sous-espace vectoriel. Donc, premièrement شو معناها un sous-espace vectoriel. Donc لهنا E est un sous-espace vectoriel de Rn si seulement si أول حاجة عنا 0 de Rn appartient à E. شو معناها 0 de Rn؟ Par exemple كي نقول 0 de R يعني 0. كي نقول 0 de R2 يولي الفيكتور 0 0. كي نقول 0 de R3 يولي 0 0 0. واضحة؟ باهي. Donc, أول condition لازم نشوف 0 de Rn est-ce qu'appartient à E ولا يعني الفيكتور نول موجود في الانسامبل نتاعنا ولا ok donc كان موجود وقتها يولي l'ensemble E différent de l'ensemble vide يعني ماهوش فارق في وسطو l'élément nul ok deuxième condition soit x appartient à E et x prime appartient à E لهنا x et x prime sont deux vecteurs انتي ولست الانسامبل نتاعك كما فيكتور في الار يتكتب x في الار 2 باش يكتب فيكتور اكس يغراك في الار 3 باش يكتب اكس يغراك زد اكسيتيرا اوكي دونك باش ناخذ دو فيكتور في الانسامبل نتاعنا e من بعد كي نعمل فيكتور سم كي نجمع x بلس x بريم نلقاها موجود في وسط ال e اش معناها هذا معناها عندنا ستابيليتي بار اديسيون يعني كي يبدا عندنا دو فيكتور في وسط الانسامبل موجودين في ال E كي نعمل لا سم نتاعهم لي دو فيكتور يقعدوا في ال E وكل انسامبل باش يعطينا اون كونديسيون واضحة بي troisième condition باش ناخذ soit x appartient à E un vecteur appartient à E et un réel alpha appartient à R كي نعمل multiplication alpha fois x باش تقعد dans E donc هنا شنو نقولوا stabilité par multiplication d'un réel بي باش نبداو exercice 1 تبعوا فيها ولا تسمعوا فيها بي exercice 1 donc parmi les ensembles suivants dire ceux qui sont des sous-espaces vectoriels donc je نبداو بأول ensemble اللي هو l'ensemble E1 donc E1 c'est l'ensemble des x, y appartient à R2 tel que x égale à y. Donc لهنا في كل مرة باش عطينا ensemble فيها une condition. Donc لهنا الcondition واش يلزم x égale à y. Ok باش معناها x égale à y معناها 1 1 2 2 3 3 مثلا moins 1 moins 1 donc هذوما les vecteurs اللي موجودين في وسط l'ensemble E1. Ok تسمعوا فيها ولا قاعدين تبعوا اوكي اوكي دونك اول انسامبل قلنا E1 الكونديسيون نتاعو لازم x قد لي باهي باش نبداو باول كونديسيون اش يلزم قلنا بيان سور نخدمو نحنا في ال R2 هنا دونك لهنا في عوض n باش نكتب 2 donc 0 de R2 شو معناها 0 de R2 يعني يولي كوبل 0 0 donc باش نشوف اسكو 0 0 موجود في الانسامبل ولا لا بيان سور موجود في الانسامبل علاش شنو قلنا نحنا قلنا اي فيكتور باش يكون موجود في الانسامبل E1 il doit vérifier sa condition اللي هي x égale y هنا اول كونديسيون قلنا 0 de R2 اللي هو الكوبل 0 0 اسكو موجود في ال E1 وي علاش خاطر الاكس نتاعو قد الي نتاعو خاطر 0 قد 0 il vérifie الكونديسيون نتاع الانسامبل نتاعنا واضحه دونك اول حاجه الفيكتور نول اللي هو 0 0 موجود في الانسامبل E1 علاش موجود في الانسامبل E1 خاطر الاكس نتاعو قد الي نتاعو كيما يحب E1 هنا E1 الكونديسيون نتاعو لازم x قد الي يعني كومبوزونت الاولى قد الكومبوزونت الثانيه
واضح. Donc E1 est différent de l'ensemble vide. نتعداو توا الكونديسيون الثانية. لازم لي ناخذ دو فيكتور موجودين في الاسباس في l'ensemble E. Après كي نعمل لا سوم يقعدوا في وسط l'ensemble. باهي. لهنا كي باش ناخذوا لي فيكتور باش ناخذوا في الكا جينيرال. معناها ما تاخذوش دي كا بارتيكولي، معناها ما تاخذوش اعداد. تاخذوليش لهنا 1 2 2 3 3 ديما كي باش نبين حاجه صحيحه كي باش نعمل لا ديمونستراسيون لازم نعمل ديمونستراسيون في الكا جينيرال. دونك لهنا كيفاش باش ناخذ هنا الكونديسيون تاعنا غران اكس. هنا في ال E1 يلزم الاكس قد اليغراك باش يكون ان فيكتور موجود في الانسامبل نتاعنا. خاطر هنا لازم تاخذ دو فيكتور موجودين في الانسامبل. باش يكون اي فيكتور موجود في الانسامبل يلزم الاكس قد اليغراك. دونك لهنا شو باش ناخذ الجران اكس باش ناخذ ايغريك خاطر الاكس عوضته بالايغراك. وكان جا الاكس لهنا 2 زيغراك يولي الفيكتور نتاعك 2 زيغراك ايغراك. واضح. كان جا اكس ايكال موان ايغراك نجي لهنا نعوض الاكس بالموان ايغراك يولي موان ايغراك ايغراك. اوكي. دونك هذا اول فيكتور في الكا جينيرال قلنا ما ناخذوش اعداد ايغراك ايغراك appartient E1. Deuxième vecteur bien sûr باش ناخذ y' appartient E1 qui نعمل la somme y plus y', voilà la somme, et y plus y'. Donc est-ce que le vecteur somme est موجود في l'ensemble E1? Bien sûr, oui. علاش؟ خاطر الكومبوزونت الأولانية y plus y' قد الكومبوزونت الثانية هكا y plus y'. واضح؟ وهكاك الفيكتور x plus x' موجود في الانسامبل E1 خاطر الكومبوزونت نتاعو الأولى قد الكومبوزونت الثانية كيما يحب الانسامبل E1. واضح. نتعداو توا للتخوازيام كونديسيون. Troisième condition باش ناخذ ان فيكتور x qui appartient à E l'ensemble نتاعنا et alpha appartient à R. ومن بعد باش نعمل alpha fois x. ok. donc alpha fois x voilà. كالعادة الاكس باش ناخذو y. ok. donc alpha fois y qui نعمل développement. donc alpha x voilà alpha x x هو y باش نعمل développement alpha y. c'est bon. est-ce que le vecteur alpha x اللي هو alpha y appartient à E1? oui bien sûr appartient à E1. علاش؟ خاطر الكومبوزونت نتاعو الأولانية قد الكومبوزونت الثانية. واضح. قلنا باش يكون ان فيكتور موجود في ال E1 يلزم الكومبوزونت الأولانية قد الكومبوزونت الثانية. اوكي. voilà donc الكومبوزونت الأولى alpha y égale à alpha y. donc le vecteur alpha x appartient à 1. Voilà, et que les trois conditions sont vérifiées, première, deuxième, troisième condition, alors E1 est un SEV, يعني sous-espace vectoriel de R2. خاطر أول ensemble خدينا XY appartient R2. ok يا جماعة نتعداو. ok. طبعا باش نتعداو deuxième ensemble. donc E2 c'est l'ensemble des x, y, z appartient à R3. طبعا باش نخدمو في ال R3 tel que x égale à 1. donc كيما قلنا كل ensemble باش يعطيك une condition. donc لهنا خدينا x égale à 1. شو معناه x égale à 1؟ يعني première composante هذايا لازم تكون 1. مثلا 1 2 3 1 5 6 1 0 1. donc اي فيكتور الكومبوزونت نتاعو الاولانيه تبدا بال1. وي نسمع فيك. اي بدلت الباج. الاخرين ترى في الدوزيام باج ولا بروميير باج؟
deuxième page ou la première page, Trafi? Tawa, deuxième page. Ok. شوف nous هي peut-être connexion من عندك. ترى فيها نهاية توا ولا؟ نهاية. اعمل اكتواليزي ولا حاجة. باهي. C'est bon? Donc E2, l'ensemble des x, y, z appartient à R3 tel que x égale à 1. Ok? V. On a I vecteur, sa première composante égale à 1, il appartient à cet ensemble. Donc, qui m'a connu? نرجعوا لأول condition. شقولنا أول condition؟ يلزم 0 de Rn. هنا نخدموا في ال R3. Donc يولي 0 0 0. Le vecteur nul il a 3 composantes في R3. يلزم appartient à E. باش نشوفوا est-ce qu'appartient à E ولا لا. قلنا نحن باش يكون ان فيكتور موجود في الانسامبل E2 يلزم الاكس نتاعو الكومبوزونت الاولانيه تكون ايجال 1. باغ كونطخ الفيكتور نول هذايا الاكس نتاعو يعني كومبوزونت الاولانيه هي 0 ماهيش 1. دونك هذاك علاش الفيكتور نول n'appartient pas à E2 car x نتاعو ايجال 0 différent de 1. واضحه؟ Donc, إذا عندك condition n'est pas vérifiée, donc là c'est pas la peine باش تكمل الباقي les conditions. إذا condition مش صحيحة تقف وتقول l'ensemble نتاعك n'est pas un sous-espace vectoriel. Voilà. Donc là la première condition n'est pas vérifiée, alors E2 n'est pas un sous-espace vectoriel de R3. Voilà. Ok. Je vais au troisième ensemble. Donc c'est l'ensemble des x, y, z appartient à R3 tel que x plus 2y moins z égale à 0. واضحة؟ باهي. Donc là كالعادة باش نشوفوا le vecteur nul est-ce qu'appartient à E3 ولا لا؟ شو باش نعملو؟ لهنا أي فيكتور باش يكون موجود في ال E3 يلزم sa première composante اللي هي x plus 2 fois la deuxième composante اللي هي y moins la troisième composante اللي هي z لازم égal à 0. واضحة؟ باهي. دونك نشوفو لهنا le vecteur nul 0 0 0 est-ce qu'appartient à E3 ولا لا؟ شو باش نعملو؟ باش نعوض x بالزيرو y بزيرو و z بزيرو. Donc je نكتب 0 plus 2 fois 0 moins 0. Bien sûr, باش تعطينا 0. Donc le vecteur nul 0 0 0 appartient à E3. Donc E3 est différent de l'ensemble vide. Voilà. باش نتعداو deuxième condition. شكون la deuxième condition؟ لازمني ناخد دو فيكتور موجودين في الانسامبل نتاعنا. اش معناها موجودين؟ يعني فيريفيو الكونديسيون نتاع الانسامبل نتاعنا. من بعد كي نعمل سوم الفيكتور سوم يقعد موجود في الانسامبل. دونك لهنا كيفاش نختارو؟ لهنا باش نختارو في الكا جينيرال. ديما قلنا ما تاخذوش دي كا بارتيكولي. دونك باش ناخذو في الكا جينيرال. دونك باش ناخذ ان فيكتور غراند اكس اللي هو اكس y z appartient à E3. Je m'en appartient à E3. Il vérifie les conditions de E3. x plus 2y moins z égale à 0. Et je m'en appartient à E3. Ou je n'ai un deuxième vecteur, lui x'. Il y a petit x', petit y' et petit z' appartient à E3. Il vérifie les conditions de E3. Donc x' plus 2y' moins z' égale à 0. C'est bon? توا باش نعمل الفيكتور سم.
كي نقول vecteur somme ردوا بالكم تجمعوا لي vecteurs هذوما x plus x prime ما تجمعوش les résultats. OK donc كي باش نعمل vecteur somme donc x plus x prime y plus y prime et z plus z prime. Voilà donc هذا هو le vecteur somme. باش نشوفوا est-ce que le vecteur somme appartient à E3 ولا لا يعني vérifie les conditions dans l'ensemble E3 ولا لا نعاود نشوف اش معناها condition تاع E3 باش يكون un vecteur موجود في ال E3 يلزم sa première composante x plus 2 fois la deuxième composante moins la troisième composante égale à 0. Donc لهنا هذا le vecteur somme نتاعنا la première composante تبدلت ولات x plus x prime. La deuxième composante wallet y plus y prime et la troisième composante wallet z plus z prime. Donc là, donc في عوض x باش نكتب x plus x prime. في عوض y باش نكتب y plus y prime moins entre parenthèses z plus z prime. OK. نعوض donc x plus x prime plus 2 fois y plus y prime moins z fois z prime. B. Donc là سهل برشا باش نحط لي x les y les z مع بعضهم دونك نكتب x plus 2 fois y moins z وحدها و les x prime les y prime et les z prime وحدها دونك باش نكتب x prime plus 2 fois y prime moins z prime. C'est bon? Bien sûr x plus 2y moins z déjà خذيناها من الأول égale à 0. علاش خاطر خذينا le grand x appartient à E3 وكيف كيف deuxième partie x prime plus 2y prime moins z prime égale à 0 علاش خاطر grand x prime زاد خذيناه appartient à E3 donc bien sûr 0 plus 0 égale à 0 ce qui donne que le vecteur x plus x prime appartient à E3. OK ما قلنا باش يكون un vecteur appartient à E3 qui نعمل première composante plus 2 fois la deuxième composante moins la troisième composante, le résultat fait le 0, voilà, le 0. C'est bon? Donc la deuxième condition est vérifiée. Nous avons la troisième condition. Je prends la troisième condition, comme un vecteur x appartient à l'ensemble E et un réel alpha appartient à R. Donc il a alpha fois x. Une multiplication d'un vecteur par un scalaire ou bien par un réel reste dans l'ensemble. B. Voilà. Donc, il y a x interne, le x, y, z, bien sûr appartient à E3, donc il vérifie les conditions dans l'ensemble interne à E3. Donc, x plus 2y moins z égale à 0. Alpha appartient à R, donc il a alpha fois x. Alpha x, y, z, alpha x, alpha y, alpha z. Est-ce que ce vecteur alpha x appartient à E3? Donc, ديما يلزم sa première composante. هنا ما عادش x ولات alpha x plus 2 fois la deuxième composante اللي هي alpha y moins la troisième composante alpha z لازم نلقاها 0. Voilà, كتبنا alpha x plus 2 alpha y moins alpha z. Tout simplement خرجنا. هنا يرد بالكم كان تكتب égal à 0 تاخذ 0 دونك لهنا المشكله في الريداكسيون فليكتيبل هنا ما تنجمش ديريكت تحط égal à 0 معناتها غلط لازمك تخرج الفا اون فاكتور دونك اذا خرجت الالفا اون فاكتور باش تلقى x plus 2y moins z et x plus 2y moins z خديناها من الاول égal à 0 car grand x appartient à l'ensemble E3. Ok, donc alpha fois 0, je t'attire à 0. Ok, donc alpha x appartient à E3, ce qui donne que E3 est un sous-espace vectoriel de R3. Voilà, je viens. On peut avancer ولا تسمعوا فيا ولا نحكي وحدي من قبل؟ وي نسمع فيك. اي دونك لهنا شوفوا لهنا تنجم هذوما زوز هذا 0 de Rn appartient à E donc تقعد وحدها
ينجم هذايا الكونديسيون الثانية والكونديسيون الثالثة فما بروفيت يلموا مع بعضهم. كيفاش يلموا مع بعضهم؟ يعملوا الفا اكس بلس اكس بريم، وفما شكون يزيد يعقدها يعمل الفا وبيتا. واضح؟ يعمل الفا وبيتا، معناها يعمل الفا فوا اكس بلس بيتا فوا اكس بريم، ويعملهم فرد كونديسيون يعقدها على الاخر، وحتى ماتيماتيكمون ماهيش صحيحه. علاش؟ خاطر نحنا لهنا نحبوا ستابيليتي باغ اديسيون، معناها باش نجمع، وستابيليتي باغ مولتيبليكاسيون دان ريال. دونك يكفي الفا واحد برك. دونك فما شكون لي دو كونديسيون هذوما يجمعهم، شي يحط سوا الفا appartient à R, x appartient à E, x prime appartient à E, يعمل الفا فوا x plus x prime لازم appartient à E. ولا لامدا ولا تيتا ولا تحبوا كل فاكو كيفاش يسميو، مي لا نوتاسيون الاكثر استعمال هي الالفا. دونك كي نقول الفا اكس بلس اكس بريم، ديجا كي قلت الفا اكس فوالا فما ملتيبليكاسيون، وكي جمعتها مع اكس بريم فما ستابيليتي باغ اديسيون. دونك مش لازم البيتا الفا اكس تكفي الفا اكس بلس اكس بريم، مي نحنا باش نسهلوها اكثر او كان نعملوا لاديسيون وحدها تجينا اسهل، ونعملوا الملتيبليكاسيون وحدها. اوكي، مي دوزيام ميثود هذيك زاده صحيحه كي تعمل الفا اكس بلس اكس بريم. اوكي، فما زاد اون تروزيام ميثود تكتب معناها تعمل اون كومبينيزون لينيير وكل، مي هذه اون اوتيليزون لا ديفينيسيون، هذه اسهل ميثود. اوكي، طبعا باش نتعديو l'ensemble E4. Donc là, l'ensemble E4, c'est l'ensemble des vecteurs x, y, z appartient à R3 tel que x fois y égale à 0. واضحة؟ باهي. لهنا كل ما تلقاو معناها multiplication fois كل ما تلقاو زاده puissance، تعرف اللي l'ensemble نتاعك ماهوش ان سوز اسباس فيكتوريال. واضح؟ دونك كل ما تلقاو multiplication والا تلقاو puissance تعرف اللي l'ensemble نتاعك n'est pas un sous-espace vectoriel. Mais il faut prouver ça. اوكي، باهي. كيفاش باش نعملو؟ باش نشوفو بالكونديسيون. اول كونديسيون قلنا ديما تشوف الفيكتور نول اللي هو 0 de R3, c'est 0 0 0. Est-ce qu'appartient l'ensemble E4? Oui. علاش؟ خاطر اي فيكتور باش يكون موجود في الانسامبل E4 لازم كي نضرب البروميير كومبوزونت x fois la deuxième composante y لازم نلقى 0. لازم x fois y نلقى 0. دونك ظاهر لهنا au moins لازم x يما x égale à 0 ولا y égale à 0، يما الكومبوزونت الاولى 0 ولا الثانيه 0. باهي، الفيكتور نول هنا هو 0 0 0 bien sûr appartient à cet espace. علاش؟ خاطر x نتاعو 0 والy نتاعو 0، دونك كي نضربهم في بعضهم نلقى 0 tout simplement. Donc l'ensemble نتاعنا E4 est différent de l'ensemble vide. اوكي، باهي. توا قلنا كل ما تلقى برودوي في وسط لانسامبل والا بويسانس تعرف اللي لانسامبل نتاعك ني با ان سوز اسباس فيكتوريال. اوكي، باهي. نحن اون جينيرال في المات كي نحبوا نبينوا حاجه صحيحه لازمنا نعملوا اون ديمونستراسيون. باهي، كي نعمل ديمونستراسيون نعملها في الكا جينيرال. كي تلاحظوا من قبيله كي باش نبينوا ان سوز اسباس فيكتوريال ديما ناخذ في الكا جينيرال. كي خذيت قبيله في الانسامبل E1 وقت x égale à y ما خذيناش اعداد في الانسامبل قبيله E1 لهنا، خذينا في الكا جينيرال. دونك خذينا y وخذينا y بريم y بريم. دونك ديما كي باش تبين حاجه صحيحه في المات ديما لازم تعمل ديمونستراسيون في الكا جينيرال، ما تعملش كا بارتيكولي تاخو اعداد. اوكي، باغ كونطخ كي باش تبين حاجه غلطه
يكفي تاخو ان كونتر اكزامبل. شو معناه ان كونتر اكزامبل؟ يعني اكزامبل يكفي اكزامبل واحد اللي يعطيك الكونديسيون هذيك غلطة مش صحيحة، دونك الكونديسيون كلها تتيح في الماء وتولي غلطة. يعني لهنا النجم انتوما جو سي با قداش توا كونيكتي 40 ولا قداش، تنجم الكل 39 واحد ينجم يعطيني دي زيكزامبل. شو معناه دي زيكزامبل؟ يعني بتاع دي فيكتور اللي الكونديسيون هذيا صحيح. مثلا خذينا هنا هكا ان موفي شوا، انا سميتو ان موفي شوا او بيان ان موفي كونتر اكزامبل. اش تقول لي هي الكونديسيون دو؟ تقول لي لازم تاخذ دو فيكتور موجودين في الاسباس باللول بالكل، من بعد كي نعمل لا سوم يقعدوا في وسط الاسباس. دونك انا كيفاش باش نعمل الكونتر اكزامبل نتاعي؟ باش ناخذ دو فيكتور موجودين في الاسباس ou bien في الانسامبل نتاعنا، كي نعمل لا سوم نتاعهم ما نلقاهمش وسط الانسامبل. واضح؟ باهي لهنا كيما قلت لكم تنجم بكلكم تاخذوا لي دي زيكزامبل اللي يقولوا لي الكونديسيون هذايا راهي صحيح. يكفي واحد بركه يعطي ان اكزامبل ويقول راهي الكونديسيون هذايا غلطه، فوالا ها هو الكونتر اكزامبل. دونك الكونديسيون الكل تولي غلطه، يكفي فما اكزامبل واحد. باهي دونك شوفوا لهنا هذا سميتو ان موفي كونتر اكزامبل. خذينا ان فيكتور غران اكس هو 1 0 3. اسكو ابارتيان او 4؟ دونك من الاول لازم لي فيكتور اللي تاخوهم وي. ما عادش تراو فيه البارتاج. لحظة بركة. سي بون هكا تراو فيه البارتاج. باهي قلنا لهنا كل ما تبدا باش نرجعو، كل ما تبدا عندنا ملتيبليكاسيون والا عندنا بويسانس نعرف اللي لانسامبل نتاعي ماهوش ان سوز اسباس فيكتوريال، ولازم نختارو ان بون كونتر اكزامبل. يعني كونتر اكزامبل اللي يعطيني كونتراديكسيون، يعطيني اللي الكونديسيون باغ اكزامبل الثانيه ماهيش صحيحه. باهي لهنا باش نوريكم دي موفي كونتر اكزامبل. خذينا ان فيكتور x اللي هو 1 0 3. Est-ce qu'appartient E4? Oui. Donc علاش appartient E4؟ قلنا باش يكون موجود في ال E4 لازم كي تضرب x في ال y première composante fois deuxième composante تلقى 0. donc لهنا كي نضرب première composante fois deuxième composante donc 1 fois 0 باش تلقى 0. donc الفيكتور x هذا موجود في ال E4. كيف لهنا كي ناخو ان دوزيام فيكتور اللي هو x بريم، اسكو موجود في ال E4؟ وي. علاش؟ خاطر كي نضرب 2 فوا 0 باش نلقى زادا 0. كي نعمل لا سوم لهنا x بلس x بريم باش نعمل 1 بلس 2 اللي هي 3 et 0 بلس 0 باش نلقى 0 et 3 بلس 1 باش نلقى 4. باهي باش نشوف توا اسكو الفيكتور سوم هذايا اسكو موجود في ال E4؟ وي. علاش؟ خاطر 3 fois 0 égale à 0. donc لهنا ريتو خذيت ان كا بارتيكولير اعداد وهذوما لي فيكتور الزوز هذوما x x بريم كي عملت السوم نتاعهم لقيتو سي بون السوم موجود في وسط لانسامبل E4. يعني مش يعني خذيت ان اكزامبل اللي يظهر لي الكونديسيون هذيا صحيحه يعني الكونديسيون كلها صحيحه. هذاك علاش قلنا في المات كي باش تبين حاجه صحيحه
لازم تعمل ديمونستراسيون مش تاخولي دي كا بارتيكولير ما تاخوليش اعداد تجربهم وتقول لي سي بون راهي الكونديسيون هذيك صحيحه ينجم انت تاخولي اكزامبل صحيح ينجم غيرك ياخولي اكزامبل اللي الكونديسيون هذه غلطه قلنا يكفي اكزامبل واحد بركه يبين الكونديسيون هذه غلطه الكونديسيون الكل تطيح في الماء وتولي فوس واضحه دونك لهنا il faut bien choisir le contre exemple ما تختارليش اكزامبل تقول لي سي بون هاي صحيحه وقتاش تظهر صحيحه كي تاخذ الخدمه في الكا جينيرال كي تاخذ كيما قبيله ايغريك بريم وفي الكا جينيرال واضح دونك نجم لهنا تاخذ ان كا بارتيكولير ويبين لك لي كونديسيون دو صحيحه با فورسيمون اللي هي صحيحه 100% دونك شوفوا لهنا لو كونتر اكزامبل علاش قلنا لازم تختاروا بالكدا الكونتر اكزامبل لهنا شنو لاستوس لاستوس كونه تعمل بيرموتاسيون في الزيرو ما تاخوش كيما لهنا ان موفي كونتر اكزامبل خذيت الزيرو في دوزيام كومبوزونت باش من بعد نجمع يقعد لي الزيرو هذاك علاش خطفت لي لهنا اكس اي بلس اكس بريم ابارتيان او 4 دونك شوفوا لهنا خذينا ان فيكتور غراند اكس اللي هو 1 0 3 ابارتيان او 4 علاش خاطر 1 fois 0 égale à 0 درت بالك نقولنا لازم لي دو فيكتور تاخذوهم في وسط لانسامبل مش تاخذ لي دو فيكتور ماهمش في وسط لانسامبل دونك لازم تاخذ دو فيكتور في وسط لانسامبل يعني فيريفي الكونديسيون تاع لانسامبل نتاعنا يعني x fois y égale à 0 دونك 1 fois 0 c'est 0 خذينا ان دوزيام فيكتور لهنا عملنا بيرموتاسيون في الزيرو الزيرو ما عادش في الدوزيام كومبوزونت خذيناه في البروميير كومبوزونت واضح دونك 0 2 4 par exemple donc 0 fois 2 c'est 0 donc x appartient à E4 x' appartient à E4 qui نعمل la somme تاو 1 plus 0 قداش c'est 1 et 0 plus 2 2 et 3 plus 4 c'est 7 est-ce que تاو le vecteur somme x plus x' est-ce qu'appartient à E4 non علاش خاطر كي نضرب première composante fois deuxième composante ما نلقاش 0 donc 1 fois 2 c'est 2 différent de 0 alors la deuxième condition n'est pas vérifiée alors E4 n'est pas un sous-espace vectoriel de R3 وكيما قلنا إذا condition واحدة فاس مش لازم تكمل troisième condition directement تقول E4 n'est pas un sous-espace vectoriel de R3 ok سي بون نجم نقدمو شكون عنده une question ينجم يحل الميكرو ويسأل الو شكون عنده question الو تسمع فيا ولا اوكي d'accord باهي باش نتعداو توا l'ensemble E5 باهي donc E5 c'est l'ensemble des x, y, z appartient à R3 tel que x au carré égale à y au carré ok باهي قلنا كل ما تبدا عنا produit والا puissance نعرف اللي l'ensemble نتاعي n'est pas un sous-espace vectoriel et il faut chercher le contre-exemple باهي ديما en général contre-exemple يكون في la deuxième condition باهي donc ديما نبداو باش نبداو بالفيكتور نول اللي هو 0 0 0 est-ce qu'appartient à R3 oui علاش قلنا لهنا اي فيكتور باش يكون موجود في ال E5 يلزم la première composante
x لهنا كي نعملها au carré égale à la deuxième composante au carré. Voilà. Donc est-ce que 0, 0, 0 appartient à R3? Oui. علاش؟ خاطر sa première composante اللي هي 0 كي نعملها au carré égale à la deuxième composante au carré. C'est bon? Mais donc E5 est différent de l'ensemble vide. B. توا كيفاش باش نختاروا الكونتر اكزامبل نتاعنا؟ ب ينجم راه واحد يختار ان موفي كونتر اكزامبل. شوفوا كيفاش. دونك هنا باش تختاروا ان كونتر اكزامبل اللي هو غلط. ب باش ناخذ غراند اكس اللي هو 1 1 0 appartient E5. ب هذا علاش appartient E5؟ خاطر ما قلنا لي دو فيكتور لازم من الاول تاخوهم موجودين في الانسامبل، والانسامبل يلزم الكومبوزونت الاولى او كاري ايكال الكومبوزونت الثانيه او كاري. ب بروميير فيكتور اللي هو غراند اكس ا 1 0 اسكو ابارتيان للانسامبل نتاعنا او 5؟ وي. علاش؟ كي نعمل بروميير كومبوزونت او كاري اللي 1 او كاري ايكال دوزيام كومبوزونت او كاري. فوالا سي بون. من بعد خدينا un deuxième vecteur اللي هو 2 2 1 كي نعمل 2 au carré نلقى égal à 2 au carré. Donc c'est bon, les deux vecteurs x et x' appartient à E5. كي نعمل la somme تاع donc 1 plus 2 باش نلقى 3 1 plus 2 باش نلقى 3 et 0 plus 1 باش نلقى 1. واضح؟ Ok. Est-ce que le vecteur x plus x' appartient à E5? Oui, il appartient à E5. Allez, 3 au carré, les composantes l'oula au carré égale à la composante θ au carré, 3 au carré. Donc c'est bon, x plus x' appartient à E5. Donc لهنا كيما قلنا راه مش يعني تختار لي اكزامبل هنا بالاعداد كا بارتيكولير، يعني سي بون راهي دوزيام كونديسيون يفيريفي. دونك لي قلنا ديما كي باش تبين حاجه صحيحه في المات راه لازم تخدم في الكا جينيرال. ينجم نعطيك مليار اكزامبل كيف من هكا وتكون الكونديسيون الثانيه صحيحه، مي يكفي نعطيو ان كونتر اكزامبل واحد بركه اللي يعطيني الحاجه هذيا الكونديسيون الثانيه غلطه، الكونديسيون الكل تطيح في الماء واضح وتولي غلطه. اوكي دونك هذاك علاش لهنا قلنا il faut bien choisir le contre exemple. ب puisque لهنا عندنا x carré x carré مادام عندنا الكاري دونك الكونتر اكزامبل باش نلعبوا على السيني موان. دونك شوفوا كيفاش باش يكون لو شوا. باش ناخذ الفاكتور الاولاني 1 moins 1 0 دونك لعبنا على السيني موان خاطر بيان سور لو موان الكاري نحي السيني موان. دونك هذا موجود في الاو 5 علاش؟ خاطر 1 au carré égale à moins 1 au carré. Moins 1 au carré bien sûr c'est 1. Et خدينا un deuxième vecteur هو 2 2 1. مش لازم معناها تاخذوا بالموا 2 2 1 appartient à E5 علاش؟ خاطر 2 au carré égale à 2 au carré. ok توا باش نشوفوا الفيكتور somme x plus x' 1 plus 2 اللي هو 3 moins 1 plus 2 اللي هو 1 et 0 plus 1 égale à 1. هذا bien sûr n'appartient pas à E5 علاش؟ خاطر sa première composante l'oulaniyya 3 au carré différent de 1 au carré. هذاك علاش la deuxième condition n'est pas vérifiée, alors E5 n'est pas un sous-espace vectoriel de R3. ok voilà donc هذه juste idée صغيرة على ال sous-espace vectoriel. باش نتعداو توا deuxième partie باش نشوفوا شو معناها une famille libre كيف famille génératrice كيفاش نعملوا une base et tout ça. oui لا مش بالضرورة عادي، تحب تعمل الثالثة قبل الثانية مش مشكل. Dis-moi en général, le contre-exemple, n'est pas un sous-espace vectoriel, en général, fait deuxième condition. T'es le contre-exemple. Ok. باهي باش نتعداو توا نشوفوا مع بعضنا. دونك شو معناها une famille libre. ok باهي
Donc, une famille libre. Donc, أول حاجة لازمنا نشوفوا la notation U اللي هي A, B, C. Donc, هذايا ال U c'est un vecteur. نجم نكتبو هكا verticalement. Bien sûr, il y a une matrice colonne. Ou bien, نجم نكتبو هكا de façon horizontale, mais avec les virgules. Donc, نكتب A, B, C باللي virgules. خاطر لهنا كي باش تكتب من غير دي virgules تولي comme si matrice ligne. واضح؟ Donc لهنا يا اما الفيكتور نتاعك تكتبو هكا de façon verticale, matrice colonne, ou bien de façon horizontale mais avec les virgules A, B, C. Ok, donc هذا bien sûr un vecteur de R3. علاش خاطر فيه 3 composantes A, B, C. Ok. شوفوا شو معناها une famille libre. باهي. كي نقول famille يعني famille des vecteurs. يعني في وسطهم فما des vecteurs. Donc par exemple هنا ال F هي famille des vecteurs اللي هما U, V و W fait 3 vecteurs. Les vecteurs ينجموا يكونوا R2, R3 عندهم 3 composantes, ينجموا يكونوا des vecteurs de R4 عندهم 4 composantes, X, Y, Z, T, etc. واضح؟ باهي. باش نشوفوا la définition. شو معناها F est libre ou bien F est une famille libre. باهي. شو معناها famille libre؟ معناها les vecteurs نتاعها اللي في وسطها sont indépendants. والا libre. شو معناها indépendant؟ indépendant يعني ماهمش ليي، ما عندهم حتى relation ببعضهم. ما فماش مثلا الU ما يكتبش حاجة في الV. كيف الU ما عنده حتى علاقة بالW. كيف الV ما عنده حتى علاقة بالW. كيف ما نجمش نلقى علاقة بين U و V و W. معناش par exemple U plus V égale à W ou bien U plus 2V égale à W, etc. يعني les vecteurs هنا sont 2 à 2 indépendants معناتها ما فما حتى علاقة بيناتهم. نجم نقولوا زادا ne sont pas collinéaires كي باش نحكيو في الجيومتري dans l'espace. اوكي يعني لهنا les vecteurs نتاعنا sont indépendants والفامي تكون libre. ب كيفاش نعملو؟ هنا خلينا juste un exemple. Famille fait 3 vecteurs donc لازمك تاخو alpha ou bêta ou gamma des réels. Quand جاتنا par exemple famille fait 2 vecteurs U, V, يكفي تاخو alpha bêta. Ou quand j'ai de famille fait U, V, W, je sais pas, X, أي vecteur, تاخو alpha, bêta, gamma, theta, ولا T, ولا lambda, اللي تحب انت. بي. ديما شو باش نعملو؟ في الكام تاعنا هنا خدينا 3 vecteurs U, V, W, نقولو soit alpha, bêta, gamma appartient à R, tel que alpha U plus bêta V plus gamma fois W égale à 0. يعني تضرب l'alpha في U plus bêta في deuxième vecteur V plus gamma fois W. وديما تحطها égale à 0. ديما. هذه l'équation باش تخرج لك un système. كي تضرب l'alpha في U تضرب bêta في V تضرب gamma fois W باش يخرج لك un système. خاطر U ou V ou W sont des vecteurs de R3 donc je يخرج لك un système de 3 équations 3 inconnues. Mais le système هذا انت مطالب باش تطلع الالفا والبيتا والجاما. Donc mes systèmes اذا خرج لك الفا égale à 0 بيتا égale à 0 et gamma égale à 0 وقتها تقول الفامي نتاعك c'est une famille libre. واضح؟ اذا ما خرجتلكش الفا égale à 0 تنجم تخرجك الفا différent de 0 يكفي واحد فيهم بركا اللي différent de 0 automatiquement la famille ما عادش تولي libre. وقتا نسميوها une famille liée. ما عادش libre تولي liée. واضح؟ نجم زادا متخرجلكش معناها différent de 0 تخرج par exemple alpha en fonction de gamma. Par exemple alpha égale à gamma, bêta égale à moins 2 gamma, donc تخرجلك فما une relation. يعني السيستم تاعنا admet une infinité de solutions. Alpha par exemple en fonction de gamma, bêta en fonction de gamma, gamma dans R. يعني هنا ما فماش alpha égale à 0, bêta égale à 0, gamma égale à 0. Enfin, il y a une relation entre alpha et bêta et gamma. Z, la famille بتاعنا تتسمى une famille liée. باش ناخذوا un exemple باش نفهموا بيه اللي هو l'exercice 2. Quelles sont les familles libres? Donc là خدينا une famille سميناها F1 fait à 3 vecteurs U, V et W. Donc là كيفاش الريداكسيون باش نقول
soit alpha, bêta et gamma appartient à R, tel que alpha U plus bêta V plus gamma fois W égale à 0. ديما الكونديسيون هذه ناخذها alpha fois U. Donc ديما U, V ou W de préférence تاخذوهم de façon verticale. U اللي هو 1 0 2. Le V اللي هو 0 1 moins 1. Le W اللي هو 1 3 1. OK égal à 0 0 0. Donc لهنا كيفاش باش نعملو؟ الالف الاولى الفا نضربها في 1 دونك الفا فوا 1 سي الفا من بعد بيتا فوا 0 0 فماش بيتا et gamma fois 1 c'est gamma donc alpha plus gamma égale à 0 donc قداش l'alpha moins gamma voilà donc طلعت l'alpha en fonction de gamma ب اللينية الثانية alpha fois 0 0 نحات l'alpha plus bêta fois 1 bêta voilà bêta plus 3 gamma égale à 0 c'est bon كيف لنا نجم نخرج bêta en fonction de gamma donc type bêta c'est moins 3 gamma B troisième équation 2 alpha moins bêta plus gamma égale à 0 واضح donc لنا كيما قلنا ديما تشوف l'équation اللي فيها أقل inconnu خرجنا alpha en fonction de gamma خاطر هنا لاحظنا gamma هي اللي تتعاود donc خرجنا l'alpha en fonction de gamma alpha c'est moins gamma وخرجنا bêta en fonction de gamma ou bêta c'est moins 3 gamma ou alpha égale à moins gamma ou bêta égale à moins 3 gamma ناخذوهم الزوز ونعوضوهم في la troisième équation donc 2 fois moins gamma c'est moins 2 gamma le bêta est moins 3 gamma donc moins bêta puis tu plus 3 gamma et plus gamma égale à 0 donc là moins 2 gamma plus 3 gamma c'est gamma gamma plus gamma c'est 2 gamma 2 gamma égale à 0 automatiquement gamma égale à 0 إذا طلعت gamma égale à 0 تعوضها في l'équation الأولى donc alpha égale à 0 ou bêta égale à 0 وهكاك finalement تلقى l'alpha نتاعك égale à 0 le bêta نتاعك égale à 0 ou le gamma نتاعك égale à 0 donc F1 est une famille libre donc كيما قلنا في définition باش تكون libre finalement si alpha U plus bêta V plus gamma fois W égale à 0 donc alpha égale à 0 bêta égale à 0 et gamma égale à 0 واضح ب هنا عندنا معناها une deuxième méthode اللي هو le théorème suivant ب التيوريم هذا مش ديما فالابل خاطر الديفينيسيون توا اللي استعملناها هي ديفينيسيون في الكا جينيرال باهي باغ كونطخ التيوريم هذا وقتاش ينجم يكون فالابل ونجمو نستعملوه وقت اللي فيكتور نتاعك لي فيكتور اللي في وسط الفامي هذيا ينجمو يعملوا لك اون ماتريس كاري علاش يلزم ماتريس كاري خاطر انا كي باش نحسب ديتيرمينون دو ماتريس الديتيرمينون من نجم نحسبه الا ما تبدا عندي اون ماتريس كاري دونك هذاك علاش لهنا اذا عندك لي فيكتور نتاعك forme une matrice carrée de lignes égale au nombre de colonnes كيما الكا لهنا les trois vecteurs هذوما نجم انا نحطهم verticalement في وسط ماتريس وهكاك تولي لي ماتريس 3 lignes 3 colonnes ونجم نحسب الديتيرمينون نتاعها واضح donc si les vecteurs UV forment une matrice carrée on calcule le déterminant de cette matrice. Si le déterminant de cette matrice est différent de 0, alors la famille est libre. Et si le déterminant de cette matrice est égal à 0, alors la famille est liée. واضح؟ باهي. وقتاش ما نجموش نستعملوه التيوريم هذايا لي فيكتور نتاعنا ما يعملوش اون ماتريس كاري مثلا نجم ناخذ هنا اليو اللي هو 1 0 2 نجم ناخذ جوست لي دو كومبوزونت الاولانيين نجم ناخذ 1 0 هكا كنعطيكم في زائد 0 1 و دبليو 1 3 دونك تخيلوا اليو والفي والدبليو هما 3 فيكتور دو R2 يعني عندهم 2 كومبوزونت 1 0
0 1 1 3 كي نحطو في وسط ماتريس كي نحط 1 0 0 1 1 3 باش نتحصل على ماتريس فيها 2 لينيا et 3 colonnes وهي ماهيش ماتريس كاري دونك هذاك علاش ما نجمش نحسب ديترمينون نتاعها وما نجمش نستعمل التيوريم اللي نحكي عليها وقتها ما عندك حتى حل كان تستعمل لا ديفينيسيون اللي حكينا عليها في الكا جينيرال هذا واضحه دونك لهنا قلنا نرجع للكام تاعنا لهنا عندنا الحق نستعملوا ماتريس خاطر لي فيكتور u v w forment une matrice carrée voilà ok donc لهنا تحط ال u verticalement 1 0 et 2 تحط ال v verticalement 0 1 moins 1 تحط ال w verticalement 1 3 et 1 واضح وتحسب الديترمينون باهي قداش يجينا الديترمينون bien sûr في déterminant فما beaucoup de méthodes فما première méthode معناها tu choisis la ligne ou bien la colonne qui contient un maximum de 0 كيما هنا خذينا معناتها لو بون شوا يا اما première ligne خاطر فيها 0 ولا première colonne تنجم تحسب سيروس bien sûr خاطر الماتريس 3 3 la méthode de Cérus est valable que lorsque la matrice 3 يعني كيفاش لا ميثود دو سيريوس تزيد لو دو بروميير كولون لهنا وتبدا تشطب هكا بعد هكا والا تزيد لو دو بروميير لينيا من اللوطه باهي والا فما كي تروازيام ميثود اللي تزيد تكمل ظهر زيرو انت هنا عندك زيرو حاضر تنجم هنا تزيد تكمل ظهر زيرو خاطر عندك 1 و 1 اوكي بون اخترنا احسن مش احسن اسهل ميثود وكلاسيك الناس الكل تعرفوها تختار الليني ولا الكولون اللي فيها اكثر زيروات لهنا اخترنا première ligne donc اخترنا première ligne حطينا 1 ال 1 هذه البوزيسيون تاعو موجوده في البريمير لينيا première colonne باش تشطبو دونك تكتب 1 شوف باش يقعد 1 3 moins 1 فوالا من بعد عندنا moins 0 plus 1 fois باش يقعد 0 1 2 moins 1 فوالا اوكي من بعد نحسب déterminant عادي 1 fois 1 c'est 1 moins 3 c'est plus 3 donc 1 plus 3 c'est 4 plus 0 moins 2 c'est moins 2 donc 4 moins 2 باش تعطينا 2 donc لهنا déterminant تاع الماتريس نتاعنا عطانا 2 اللي هو différent de 0 كيما قلنا لهنا في التيورام كي يبدا déterminant différent de 0 la famille est libre وكي يبدا déterminant égal à 0 donc la famille est liée donc في الكام تاعنا لقينا 0 alors la famille est libre وكيما شفنا في البريمير ميثود دونك لي دو ميثود عطانا نفس الريزولتا باش نتعداو توا دوزيام فامي اللي هي الفامي ما عرفتش تحسب ديترمينون ما جاكش نفس الريزولتا دونك لهنا نعاود ديترمينون تكتب ساعة ال U و ال V و W verticalement بعد تختار الليني ولا الكولون اللي فيها أكثر زيروات قلنا أحسن شوا يما تختار première ligne وإلا première colonne خاطر فيهم زيروات وتنجم زاد تختار لهنا دوزيام كولون بي إذا اخترت هذا ما تنساش تبدأ ببلوس موان بلوس 1 تشطب هذا وتشطب هذا première ligne première colonne باش يقعد 1 3 moins 1 من بعد 0 هذا باش يتنحى باش يقعد 1 هذا موجود في البريمير ليني تروازيام كولون شو باش يقعد 0 1 2 moins 1 حسب 1 moins 1 fois 3 يعني plus 3 1 plus 3 c'est 4 ولهنا 0 fois moins 1 0 moins 2 باش يعطينا moins 2 4 moins 2 باش يعطينا 2 tout simplement واضح عاود ثبت في ال ثبت c'est sûr l'autre في السيني به donc 2 différents de 0 alors la famille des vecteurs UVW est libre pardon به طيب باش نتعداو دوزيام اكزامبل مي خذينا F2 اللي هو U 1 0 2 V 1 moins 1 1 et W 3 moins 1 et 5 واضح
B. كالعادة قلنا définition شو نعملو ديما سوا alpha, bêta et gamma appartient à R tel que alpha U plus bêta V plus gamma fois W égale à 0. ديما تاخذوها الكونديسيون هذيا. Donc alpha fois U, donc alpha fois 1, 0, 2, c'est bon. Bêta fois 1 moins 1, 1, اللي هو V. Et W هو 1, 5, ok? Égale à 0, 0, 0. كالعادة باش يولينا un système de 3 équations à 3 inconnus, alpha, bêta, gamma. ديما نشوفوا l'équation 1, نبداو بها. Alpha fois 1 c'est alpha, bêta fois 1 c'est bêta, et gamma fois 3 c'est 3 gamma égale à 0. Ok? من بعد alpha fois 0, 0. Bêta fois moins 1, c'est moins bêta, 0. Troisième équation, alpha fois 2, c'est 2 alpha, plus bêta, plus 5 gamma égale à 0. Ok? B. ديما قلنا لهنا نشوفوا انهي اسهل ايكواسيون. لهنا اسهل ايكواسيون هي l'équation 2. Il fait deux équations. Deux inconnus. B. لهنا خرجنا بيتا en fonction de gamma. Donc لهنا عندنا moins bêta هزينا à droite ولات بيتا. Donc قداش بيتا؟ بيتا c'est moins gamma. Donc كتبنا بيتا en fonction de gamma. Donc bêta c'est moins gamma. إذا خرجت البيتا en fonction de gamma تمشي البيتا تعوضها في أي équation que ce soit l'équation 1 ou bien l'équation 3 وتطلع الإكس en fonction de gamma. نعاود إذا طلعت البيتا en fonction de gamma تعوضها وتطلع x en fonction de gamma باش كلها في الآخر تجيك بالجاما ما تطلعليش gamma en fonction de x. Donc عوضنا البيتا في l'équation 1 ولات لنا alpha moins gamma plus 3 gamma égale à 0. Donc moins gamma plus 3 gamma c'est alpha plus 2 gamma. Alpha plus 2 gamma égale à 0. Donc alpha égale à moins 2 gamma. Donc là l'exercice كملته في الورقة خاطر زوج صار الاخرين ما لقيتهمش باش نحاول نكبر لكم شوية. Donc لهنا عوضنا البيتا بالموين gamma. Donc alpha moins gamma plus 2 plus 3 gamma égale à 0. Donc alpha plus 2 gamma égale à 0. Donc alpha c'est moins 2 gamma. Donc لقينا alpha هي moins 2 gamma ولقينا بيتا هي moins 2 gamma. وين نمشيو نعوضوهم في troisième équation اللي هي 2 alpha plus bêta plus 5 gamma égale à 0. Donc نعوضوا l'alpha بالmoin 2 gamma ونعوضوا bêta بالmoin gamma. Ok? B. Donc نعوضوا لهنا. Donc هذه la troisième équation. Donc عوضنا l'alpha بالmoin 2 gamma والbêta بالmoin gamma plus 5 gamma égale à 0. C'est bon? B. Donc 2 fois moins 2. Donc c'est moins 4 gamma. Moins gamma plus gamma égale à 0. Gamma c'est moins 5 gamma plus 5 gamma égale à 0. Donc شنو تلاحظوا لهنا؟ تلاحظوا اللي 5 gamma moins gamma تنحاو قاعدة لنا 0 égale à 0. مش كيما قبيلة كنت تفكروا في الاكزامبل الاولاني تاع الفامي الاولى كحسبنا لقينا 2 gamma égale à 0. 2 gamma égale à 0 يعني gamma égale à 0 وعوضناها في الالفا لقيناها وقتها 0 والبيتا égale à 0. لهنا في السيستم هذايا كي جينا نعوضوا في الالفا en fonction de gamma و بيتا en fonction de gamma تنحات الجاما كاريمون. دونك كي تاك الجاما تفهم وحدك اللي الفامي نتاعك راهي ليي ماهيش ليبر. كي تجيك ايكواسيون 0 ايكال 0 تفهم وحدك اللي الفامي نتاعك راهي ليي ماهيش ليبر. واضح؟ والسيستم هذا راهو سيستم ادمي اون انفينيتي دو سوليوشن. قلنا راهو قبل السيستم هوموجين. شو معناها سيستم هوموجين؟
يعني ديما الريزولتا نتاعو ايكال 0 0 0. هذا اش معناه ان سيستيم هوموجين. وقلنا قبل في الريزوليسيون دان سيستيم هوموجين يا اما السيستيم هوموجين باش يكون عنده سوليوشن 0 0 0 mais la question qui se pose est-ce que هي l'unique solution والا عندها infinité de solutions contenant la solution nulle. لهنا اذا الجاما ما لقيتهاش واضح اللي السيستم نتاعك عنده ان انفينيتي دو سوليوشن. اش معناها الالفا راهو لقيناه موين 2 جاما والبيتا لقيناه موين جاما. الالفا تنحى لهنا من ليكواسيون دونك باردون الجاما تنحى من السيستم كاريمون. دونك الجاما وين موجود في ار ما فماش جاما يعني خذ جاما اللي تحب عليه. هذاك علاش السيستم نتاعنا لهنا ادمي اون انفينيتي دو سوليوشن. ما لقيناش الفا ايكال 0 بيتا ايكال 0 جاما ايكال 0 باش نقولوا الفامي نتاعنا ليبر. هنا لقينا الفا ليي بالجاما ايكال موين 2 جاما والبيتا ليي بالجاما. ولهنا ما لقيناش لا فالور دو جاما مش كيما قبيله لقينا جاما ايكال 0 وقت عوضناها في الالفا والبيتا وجات كلها 0. لهنا جاما ابارتيان ا ار يعني اختار جاما اللي تحب عليه. كان جاما ايكال 1 l'alpha يجيك موين 2 البيتا يجيك موين 1 هاكم ديفيرون دو 0 واضح. كان جاما ايكال 2 الالفا باش يتبدل موين 4 بيتا سي موين 2 يعني لهنا كل ما نختار فالور جديده للجاما تجيني فالور جديده للبيتا والالفا. دونك السيستم تاعنا دمين انفينيتي سوليوشن ولهنا السيستم تاعنا ليي الالفا ليي بالجاما والبيتا ليي بالجاما. كل ما نبدل جاما الالفا والبيتا يتبدلوا. هذاك علاش لهنا الفامille نتاعنا des vecteurs U, V, W c'est une famille liée ماهيش famille libre. ب قلنا زادا كي يبداو indépendant والا libre les vecteurs ولا الفامي يعني les vecteurs ما عندهم حتى relation بينات بعضها. par contre كي تبدا الفامي liée شو معناه une famille liée يعني les vecteurs فما relation بيناتهم. donc il existe une relation فما علاقة بين les trois vecteurs مادامهم liés مادام قلنا liés donc فما علاقة بين les vecteurs. كيفاش تطلع هالريليسيون هذا؟ سهل برشا. tout simplement لهنا tu remplaces gamma par 1 باش تطلع الريليسيون بين les vecteurs. ما قلنا la famille est liée donc les vecteurs sont liés. il existe une relation entre eux. donc لهنا تمشي تعوض gamma بال 1 باش تطلع la relation. mais إذا gamma égale à 1 l'alpha c'est moins 2 gamma égale à 1 donc alpha égale à moins 2 et bêta égale à moins gamma ou gamma égale à 1 donc bêta égale à moins 1. ب وين نمشيو نعوضو باش نلقاو لا ريليسيون؟ نمشيو نعوضو في الكونديسيون اللي حطيناها من الاول بالكل قلنا سواء الفا بيتا gamma appartient à R tel que alpha U plus bêta V plus gamma fois W égale à 0. هذه الكونديسيون اللي حطيناها بالكل من الاول. تعوض الجاما نتاعك بال1 كيف البيتا قداش لقيناها ولا الفا كيف. دونك هنا باش نرجعو في الكونديسيون الاولانيه الفا U plus bêta V plus gamma fois W égale à 0. الجاما قلنا égale à 1 خذيناها égale à 1 voilà باش تجينا W. البيتا c'est moins 1 donc باش تجينا moins V et l'alpha égale à moins 2. voilà l'alpha c'est moins 2. donc finalement changeitنا moins 2U moins V plus W égale à 0. كنهزو moins 2U من غادي تولي 2U كنهزو moins V من غادي تولي plus V donc 2U plus V égale à W. voilà la relation لقيناها. هذه هي la relation entre les trois vecteurs يعني ال U كي نضربو في 2 ونزيدو ال V نلقى W. هذه هي la relation و les vecteurs نتاعنا U, V, W sont liés. نجمو نرجعو لهنا les vecteurs U و V و W نثبتو est-ce que c'est vrai الريليسيون هذيا صحيحة وإلا لا. دونك شنو باش نعملو؟ باش نضربو ال U في 2 ومن بعد نزيدوه ال V اش لازم نلقى W. شوفوا
Donc هذا ال U هذا ال V وهذا W. Donc باش نضرب U في 2 2 fois U. Donc par exemple نجرب مع الكومبوزونت الأولانية 2 fois 1 2 plus V qu'on a. Donc 2 fois 1 c'est 2 2 plus 1 c'est 3 هيك 2 fois U plus V égale W. كيف كيف لهنا 2 fois 0 0 plus V 0 plus moins 1 moins 1 هيك لقينا moins 1 كيف كيف لهنا 2 fois 2 c'est 4 4 plus 1 c'est 5 voilà هيك الريلاسيون صحيحة لقينا 2 fois U plus V égale W وهيك الفامي متاعنا باش تكون اون فامي ليي. واضح يا جماعة؟ شكون عنده دي كيستيون معرفش كي تسمعوا فيها ولا. Donc on va s'arrêter à ce niveau là, ok. لهنا بالنسبة للريلاسيون كاين انت من الاول يعطاك لي 3 فيكتور كاين انت لاحظت اللي فما اون ريلاسيون لاحظت اللي باغ اكزومبل 2 U plus V égale W من غير لا تخدم خدمة هذه الكل. إذا لاحظت فما ريلاسيون بين U V W ou bien ما بين U V هكاها ولا ما بين U W يكفي فما une relation que soit entre les 3 vecteurs ou bien entre les 2 vecteurs. واضح؟ إذا أنت لاحظت فما relation c'est bon تقول voilà la relation وتقول la famille est liée. كان ما لاحظت حتى شيء تخدم عاد تخدم بالديفينيسيون alpha U plus beta V plus gamma fois W égale à 0 تخدم سيستم نتاعك وتلقى الفامي نتاعك ليي. وكان طلبك شنية لا ريلاسيون تعوض جاما بال1 وطلع الريلاسيون entre U V W. فوالا باش نقفوا اليوم في النيفو هذايا. دونك ان شاء الله المره الجايه نشوف وقت باهي تبدا فيه الكونيكسيون باهيه والكل. الفيديو هذايا نورمالمون عملتها انريجستري ان شاء الله تنهبط لكم في الشين يوتيوب وكل عاودوا شوفوها وعاودوها مره واثنين وشوفوا معناها شنو الحاجات لي بارتي ولا لي باساج اللي همش واضحين. و جو سوي لا بور ريبوندر على لي كيسيون نتاعكم الكل. ان شاء الله مره اخرى باش ندخلوا بشوفوا اليوم شفنا اش معناها سوز اسباس فيكتوريال فامي ليبر وكل. المره الجايه بشوفوا اش معناها فامي جينيراتريس باش نشوفوا اش معناها باز كيف ندخلوا شويه في الابليكاسيون لينيير اش معناها اون ابليكاسيون لينيير اش معناها كير دو اف اللي هو لو نويو دو اف اش معناها ليماج دو اف اش معناها ديمونسيون ران اكسيتيرا. واضحه. شوفوا زيد اش معناها اندومورفيزم شو معناها ايزومورفيزم اوتومورفيزم. دونك هذوما الكل باش تشوفوهم ان شاء الله مره جايه نكملوهم في سيونس واحده. اوكي يا جماعه فوالا دونك كملنا اليوم و با دو كوا عايشك ليلتكم زينه. باي باي على خير على خير.